حكوا لعب السفرس. انا وحشه كتير. انا وبا هنا فهمت. فرطة وأركانها وكلها. عادي تكري حبيبتي. واحد يبقى هو حقنا أول هرب يكر أحد نشري مشرين حدنا مشروا شيدان يئنهم بعد أحد نسوق الشيء. أنا يستاهل في لايو هذا كله. أنا هنا هذا وحاسي وحاسي ما بنا لكن أرهال نقوم. اوكي وحن هذا مقشي يو وحن بروباغاندا هن يو وحن اسكو دفستينا انا اسكو مصح اسكو دي ان شاء الله. كرسوني بدنا ادي كو خبي كونا قبا وحن لغو شاينا وحن انا قد حيا كوين تد وحن جسك جير حمى تشيل اه تد كوار حمى تشيل كعلمة دقيستو markasta oo guul adiga aa u dhowdahay dadka waxay isku dayayaan inay dhinaca guushu ay kaaga soo dhowdahay ay kaa maraan iskada dumar iska badaa iyo maanta adigu dumar baa tahay rag ayaa isku dayay xitaa in adiga tusaale adi hadda gabaraa tahay haddana rag baa isku dayay adiga guushaada adoo gabar dumar a guushaada raadinaysid ama ku soo dhow rag waxay isku boqollo aba waxay isku dayayaan in adiga guushaada ka hor istaagaan halka aniga teeda in iga hor istaagaan isku dayaan adiga taada weerareya marka iska badaa dumarba ragba isku dayaan kori xaaladahaas waxaasina waxaan dhaqan u leenahay maha iyo caadatoona waa dhaqan iyo guweennimo laba qof oo isjecel iyo dad maanta waqti isla qaadanaya ama dad isku kalsoon inaad dhexdooda gafid aniga wax wanaagsan ma arko. أيانت دويتنا بعرك هذا لا بضم بكاسو بحي كو إنا قبيلي قف أنا قبيل قف قف قبيل كدور تاني ما هي ولي بدمر جبر نو قف البو أصمالي قبيل ويان قبيل وشك تاون يه قف البان قبيل وكذا شيء أرمها قبيل كي أرمها أنا قد ما أنت أنا جبرت أنا قد حيانا وينو كل ساري هذا قف قبيل يوحس أنا أكو دورنا يانا هذه قبل اسمين نام برنين هذا قوش يجا دان جبر أنا قبيل كو دورنا يو هذه قبل اسمين نام برنين ما أنت أنا اللي بدي نو كل يومين أنا هني بركة داس جيف كاد عذاب يهيد أنا أنا قاعد يقدر يكتب قبيل يجتئ أم قف قبيل جبر كو دورنا يا هذا لو بوغي مهين لكن وحاتر وحي انا قد حياك وين مركا وحفظ هذه كان صراحه انا قلت انا ما بحي قبيل قبيل قف انا هرت كم معاوه مس قبيل قبيل اه كهدلو لكن هيركاس انا ادا اغيرسي بنزنت هيركاس انا كو دو قبيليستا تهي او قبيل باسانا ادا ايغيرسي انا واخ لي سو شيغو او لي توسيب هيب وهي ما قارن ولا توسيب مو بيد بروف او لي علي كاني يا انا ورتو واخ انا كسو سل غارين اسك ما دهو عاو انا واخ تري انا و ابن رشيد كو جيرتو مالهن ايغرالي نوكو سامويل رفن هورو سيودن اوكي ان كدهي حد مره بينا غدال واحد اكسو تكن اكسو هذا ان سوق قف ما دونايو لكن ارغاس قبيليستها ان كو دهو ادا ايغا كينسد هيركا ايغير سي سدرت اسمت خانا ايغا كين حبيبتي اشال نقو كن جرال نقو لكن هل سؤال بك ويدينا مركا ليدهي عدين بان هيا عدين واد هيلي كرتا انا جي قف كرو او شيكيسان انا وهيلي كرتا انا جي قف كرو واخنا غدخيين وهيلي كرتا تاس بيج ديل ما حلقه يا وهيلي انا ادي انا جي اسقو ان قف شيكيسان جيرن قف عدينتي سلو كان تاس واخ ديما وحلقه يا وهيلي ادي انا اسنقان ان قف كلي عدينتي سلا كان لكن عدينتا ادي لو كان بلادان كو يدينه ما عدين قبيل كو سابسن با نو
aniga qofka aan jeclaanayo gabarta aan jeclahay ama gabarta maanta wax naga dhexeeyaan, wallaahi waana qabiil ku dooranayna weligiina. ilaahu inadaarta hadday noqoto, hadday gabar kale noqoto, waa laga yaaba inaan qofka sida kale iska helno oo isku wax weeyaan aan isku doorano. marka waxay ka dhigan tahay qof qabiilkaygana waan dooran karaa, qof qabiil kalena waan dooran karaa, laakiin ma aha inaan ugu dooranayo qofku waa qabiilkayga, inaan uga fogaanayo qabiilkayga maahana. laakiin marka adiga caddaynta lagu keeno, haddana nafsigii waxaa laga caddaynayaa. bal ii sheeg qofka caddayntu adiga tusay iyo caddayntu wixii tahay, halkaa dheg oo wax ii sheeg. haddii oo wixii wax been yihiin lasoo been abuurayn anaa ku oranay waa been, haddii wax jiraan yihiin anaa ku oranay way jiraan. laakiin haddii aad tidhahda hadda caddayn baan hayaa oo aniguna ku dhawaa iyo caddayntaas adaysi waa runtaa ka raali ahow, beri ka maal caddaynta waa haysaa oon hawshiin halkiin bay kasii bilaabmi. marka waxa fiican inagu hadda hadal iyo ilka waa la caddeeya, wax walba caddaynaa. ant anigu maya qabiil iyo waxyaala noocaasa maya. midda kale aniga qof xaqariya ma ihi. haddaan gabar ku dulwado waa u sheegaa, haddaana ku dulwadinna waa u sheegaa. adiga iyo aniga saacadii isu keen dambaysay labadeenna basan ahayn, qof kale noloshana kuma jirin, anigana kuma jirin, adigana kugu nuugin. haddana sidii oo kale weeyaan. No problem Cody. ka soco imala qabiilista mitid mitid problem ma jiro, qasab ahaa inaa caddayntaas aragtid iskila. marka waa kaasaatee waa kasii bixi rabaa in life code insha allah khayr badan. bye bye, kulanti dambe insha allah khayr kurijina waa seexa rabaa. ma idii rabta ma ogta horta inaan ku jeclahay. okay su-aal baa ku weydiiyey moogtahay hadda ogaanaa. of course ma kugu kalsooneyn hadda ogaanaa, laakiin waxaan maqli jiray gabari waxay doonaysay diida tiraahdaa hadda inaad tiraahda yes aniga farxaddeeda ahaan lahayd, farxadda dhalinyarta community ahaan lahayd, farxaddaada maga ahaan lahayd. laakiin waan ogahay inaa qalbiga yes ka tiree afka, laakiin mawaan afkana ka dhee sabadaani ma ogeyn taas beenay sheegin, ma ogeyn. ilen subax baad kada nolosha sadar kelo adoo si qorshaystay bay si kale kugu soo sintaa weywywey hayeeshee waa sunnaa dareen lama wada sinne sigsaa kale baa jiran maxaa saxmiloo qaldamay inuu salbalaa dhaco sadaha ku sii fido
سدريغان تموي مسؤول شعير ربي ويني ويني هيا شواسنا دارين لما ودا سيني شعير كاني سما شعير كاني سما بريا وسوح سيو سيوي سدوري برسا كانوا عاجم بني وسمي سرور مهزر باي لكن بريت العدوى شاكم يا الله اوكسي سلام يا بس الهيبه هيا ها وكس اوكي بركي انت اسكت كده ما يدب ما لها هني ولا دب كده صوب دي شبه ما عرفت بركي انت اسكت كده عمر اه كويدينا وجي يرون ترى صوب حرب تساعده قد مسكين مسكين من يقدر ما تنك بخاني مرنا وين احنا خلاص ودي اكل اصص بس انت على حد وحير لي شيء ده قال ان اسكو بتشوف افرع ايه بتان انا صح لا ربع هاو تشي اكو يا راده هاي ما هاكو ده احنا اخوانو هاكا لابر مرة اوكري سيوه جيجيه كر كر مرة اوقات نير عندي أكتو ذاك أنت مرة دعوة قصر كاس لن عاو فيليا كدم بيسو يا قصر كيكا كاكا مسا كيكا لا وضع قصر بساحي بدي فيلي يا يعني تايدي مديك قرب تايدي مديك سا فيلي نولو ولا شيء فيلي عوضة كود وهرت دي قد هذا لكن هذا ارتمني ولا إن شاء الله واحد بقدر وفيلي هسوب واحد فيلي محل هذا فيلي فرتا هذه يعني أنا أسكوا على نانك عب سنابا نقو أون إسألكو يا yeah. أنا أسكوا على نبا أنا لبدي نسألك بسم الله الرحمن الرحيم What's wrong? مايا وحان اجي ذا حرير كينا سيدا او اذقيه سيدا اسكو جعلنا هاي سينا او كلام مارمين سيدا ضدك اسكو لكن جعليهين مركز سقف سيريا أذي يعني لا بقف أيقون سأرجع أسبوع لنا يا وقنا هبل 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 هو شو مغش أنا هبل بحس لو عارته تحس يكون في عنده مسكين والله كعب سنة أذي هنا مريها سكدي تدارك شو أنا مريها اللي تانا أرجع جو ده يس يا شو كوايا والله نسوا مالك من كيس أركا موجت هاي حرير كودنا هم يشوا يا سال لك هاد معوى سال لك مسكين هو لنا فوق إبا ولا سالك والله سالك كيف وضعنا أنا؟ أدير لي سالك إنه سالك وضعنا أنا نو والله سالك قطرة زين ما كويس تا سالك بس كبير له بنو نو عرقتي سالك وضعنا أنا بنو بي إف فاميلي وسو كوريان ما عاد كلا دم قاس هرتو فيري وكوتشي ذا صاحب يا بي اف بي اف فاميلي بس اقرا بي اف فاميلي صاحي بس لي فرت ما لقى صاحي بدي فيلي فلو هلا ده فلو هلا ده فيلي فلو هلا ده عيوان كذا فيل بين كوسا قبل كم تيجي دتك ما يشكو جدا بليز فيلي فلو ده جايس عيوان كذا برايفت كبيح فيلي اي هذا فيلي ها ورتا مجا عم حد كلا ده يبان كوري فيلي ولا فيلو كراني ده قال ارى راتسوسا هيا سك سك فيلي
هيركم من تويت داري ما حيدان ما حنو بحنا تعايل كان حريركم حنو بحنا فاميلكم حنو بحنا بي اف او بي بي اف بي اف فاميلي ماي اف بي اف بي اف بي كوكر بونتا ماي ماي بي اف فاميلي ويان الفيريان شيكو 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 بي اف فاميلي اف بي اوكي هي وي بي اف هاي قصودا بسلا يا فرتا فاميلي بسلا يا فرتا فاميلي كاسو غدو تاس تاس ولا كاسو غود بي قال كلام كويدينا يا هاي تيك توك غاغا ايوان كاغا ما بدل لهيدا تنكرا بدل او كدك بي اف فاميلي هذا كذا قالت السلام فرتا يو بسلا فاميلي هذا كذا قالت هذا ما يبغى السلام هديه نجا حرير بقى نجا دحيح هذا كوي راح سام حتى من هيك ما يمرك إيش جور سنة لو أنا ما إيش كذا لنا اللي بدله كور مجرد مجرد كور no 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 كور ما له بدله يا مو على أنت you mad you mad markii oo ilmo la dadal ma ka sa waxa la haa walow bf family ma ka sa iskada family gruunta markaas oo imaade hadu we are in relationship okay already magac wax weeyaan bf family adam bedelleed magac wax weeyaan bff وهلو سو غابيه بيسلا فرتا فاميلي بيسلا فرتا فاميلي صدح حرف كريا كدغيسا مغا بي اف اف اما بي اف فاميلي كل با ميدكي يدينك يدين رون بي اف فاميلي يا بي اف اف يس بي اف اف يدين رون قال بي اف اف كود دي كومنتك لجميل هاي دوتا بي اف اف اما بي اف فاميلي واش كميت لبدبا هدي قرارك اد سو غابس تو بي اف اف هير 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 بسلا وحاسه ايه دنبيانا هل لو صاحبتي فيلي كده ان فيلي وغورد ماشي دي ادم تاغيرو ولي وان مغلا وحي ترى سمي وا سميا dadka aan maanta hadalku gaarin dhinaca u dhaafin bay kamid tahay waxaan leeyahay aad u mahadsan tahay maadaama oo farta oo bariyahan wax u khaayireen adcaa loo qasoo saartay inkastoo wixii u khaayire ay ka soo wada bixin laakiin iska da marka aan soo wada bixin ana soo saaraya waxaan ana gacanta fiiri ana soo saaraya wixii khaayiraad iyo waxas laakiin fiili aad iyo aad u mahadsan tahay thank you fiili دو ماشي اد بال مازنت شرف يا كرام هركاغا هات ادو فيلو ما دعيلي فيلي ادا وما تصنت صاحي ودي ولا شيء ما شاء الله سببت انا راعي اظن اللي قاعد به هي سببت انا هو اذكر ان فيلي نو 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 وراعي نو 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 انا وراعي هاس قلدن او ما سنت او ما سنت لو ما بهنا وما سنت فور وات بل لو بهنا هي بقى سود دغالنا بلاو سايا ما يا فيري قرا على تفانا ما قادر بتعمل هاي قرض يهون شكل الصومالي اي بلاوسا انا على كل شيء برت حاجي كبرت ولاش انا درت انا صاحبه دايا سيف عن اورالي قلي خاطر هذا بركي دويتو ماش كو تيمد سيف عن ولا ما هذا انا يدبا هذا سيف عن ولا هذا خاطر هذا احترام أنا لا هذا لا صاحبتي واي ولا شيء واي أنا جو حاس كم في فرسان وصفي عنه هذا ليه صفي عنه هذا ليه واحد من جيران أنا ما فهمت يا تي هذا كله of course ده أنا مركي هرت واحد هناك سنة no problem anyways أنا هاد وحسوق في مري لكن فيلي أنا كاس وقف في واحد دم أنا لو خوي منا أنا بسوق في أقول ورين واسيح إنه وين بري منتا كلا أنا فيري هدي حد على سوق في أنا سوق في محاو حستني جماعها مهمة أنا قاعدين أسير جون ويان تاسنا وأمي ده مو اللي جيب أجابة تذكر بوقا شذا أيو فنانين تأيو
أولهاس يا سهلة سمينة يا أحس واسك جار فانت أنا واحد وأنا السعودي وحمل يعني واحد ويا مانت ميل جرا ماها قولي سام كلها يا فانت وأنا بقولي سنين ها قول عاي عندها وحي قال قلم هاي اوكي هاي هاي هاو يعني انو وين هي لا تو اسيم وحوا هري مسوي ده مالين ايوا سي سي حنا كوده هسه يا انت دبي سم وحوا ده مسوي ده مات واسي سي حنا يا اوكي ايوا ناكسن باي باي والله بالله انا ارقم انتيو وبكا ديكا وحان جوجيا انيو اسفانسنا ارقم انتيو يا انيو اسفانسنا حسو اللي برور تنير بقى قدر يسان انو كوسكوس تنير يا افتش اغلنير مع السلامة يا وابسوط ارتبه تيك توك عادي ابيقون اغتبه يا تيك توك عادي ابيقون اغتبه مرجع السد كاميرا تقول طبعا كشيء اللي جنبه ما تغن هاك سلامة يا سك بريزو غير عرس مو اكل ده العرس مو اكل مكان كاميرا صنده لا صاحب انا لو غزيار كسا عبي جري مرقو مرقو وحقاها كلها اللبا ما لو قوقي جري ويتو يا صاحبي وانا حقيتا كيسا ايو فهل يربع عبي افيب وهل يرى السياري وحمامي السياري يربع عبي ادو وحمان عبي ام بورن جري كيو بعد دوا يا عطيبا انت نم بلقا عرقا موتي ها وحاق فيلو يا ماشي وقستيقا كوچرانا وبالك ايقفوك انتو وحسو لوغا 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 مبورن جري أحيان عبي مركا كيم بضو يقاتي مركا دين عساتي رضا هذا اللي سوق روي قفك ويكاد anyways وك سلام يا هايبة يا قوليسة قوليسة مفانتي هايوة يا هاي إن شاء الله حبيبتي رال نغو وحلبنا كرال نغو اوكي دي ما نسيبك على هاي لوقا نبال باي باي وينا ده كوسو إيبيا ده بيقو حكومة ريركم انتي اوكي هاي كان بلا ارغنا كي دغه ما كان ما كي سنكا مسكي لغنتا لوقت اي غانت ولاي كان لوقت ما غانا رقيس واي رقيس ما يعني كي قاري قايدر اوكي دغه اي وحا كان تقورت اوكي قفا ودرا اسكلا فادي فيلوا ودرا فيلوا كرنيس اوكي هيا انا وبحي هيا حبيبتي ام دن مع السلامه هبي ونكس اين الله غالي